الصدقه رد البلاء حدیث مبارک ہے کہ رضی کے صدقی جیری دا بیماران ختمی دا بلاگان ختمی یعنی دا بستانا تکلیفون و مصیبتون ختمی او چی سو کو صدقہ نور کئی کلک او کڑی روی او کدا نور کئی نورا شروع را دنوی نقصان واورا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا حقی خواتا یو زنان رالا چلا سی دا سی پنستون کی پٹ کرو لاسی داسی انداز کی ہو یعنی دا گتی نخکاری دی داسی انداز کی لاس پٹ کلو ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا و تو فرمایلو اے خوری دا لاس تی ولی پٹ کل دے سوج کی دیشی خوری ورت آواز ونکو خو مجبور اکلا ورت اویلو چیز ما مور و فلار ف دنیا کی وقت تیرا ولو مور میوا حغی بصدقی نور کولی او کچالا بی فصدق کی سور کولو نزڑی جامی بی ولور کولی یا بی دغش اللہ اڈو کی مڈو کی فکور کی جسف سالن مالن پاتشو حغا بی سوالگری لاور کولو زماوی مور افلار حغا دا دنیا نلاللو نما یورز خوب ولی دو چی فلار می ناستے فلار می گوری پا دنیا کی ہم دیر سخیو خلکو لبی اوبور کولی سوالگر براغی غب کین اول روٹی با پی اخوڑلا دغ شا اللہ اوبا بی پی وسکلی تاغی پا دنیا کی دغ زندگی وا وز دغ زمان دغ والد سیبو وی دا آغل تکی دیو حوز لینی دا اوبو خواتا ناستے او برالی پا خلکو باندیس کی او بل طرف تمی مور ناستا دا زڑی کپڑی و سر دی حق زڑی کپڑی جو خلکو لبی ورکولی چتا سوک سوالگر براغی دی با پا کور کی زڑی کپڑی سات لیوی یعنی صدقی نخو خوالا حق زڑی کپڑی براو آغست لی دغ سوالگر لبی ورک للی یا با پا کور کی دا سی روٹی وچ خو دیو یا با دا سی سالن وچ خو دیو چاگا براو آغستو اغ سواسا ایل لبی ورک للو یعنی صدقی نخو خوالا اغ وی پا خوب کی مولی دلا چاگا دا سی پا یوزی کی ناستا دا او حق سالن هم پا جب باندی پا پل سٹی او سر زڑی کپڑی دی پا حقی باندی زان پٹکل دی وی اگر دیر آواز کوی چا ہے افسوس مالا اوبر آوڑی مالا اوبر آوڑی زور علما دخپل بابا جان داغی حوز نمی داغی اوبو دن نمی گلاس را ڈکو ما خپل مور لورکو چی کلا ما خپل مور لورکو دبرن آواز وشو وی چا چی دی زنان لا اوبو ورکڑی داغی لاس تی شل شیم وی چی زکل بید خوب نرا بیدار شما نو زمان لاس شلو گورا جی دا دنیاوی نقصان دے نو کوشش کو دے واقعی مطلب دارے کہ گورا پا ما اتا بندے با و دنیا کے دیر ناشنا ناشنا مصیبتوں ہم راضی تکلیفوں برا را باندے ہم راضی کہ ما اتا صدقہ ورکوالا انشاءاللہ اللہ جی زمان استا بیمارین بختمی گی زمان استا تکلیفات بختمی گی زمان استا فریشنین بختمی گی نو کوشش کو دا ویڈو ہم صدقہ دا ہم مخ کے شیر کئی اور زر تر زر کہ سوک دا صدقی تصدقین نفرت کئی اپا مینہ محبت باندی صدقہ شروع کئی کہ لگے او کڑی رے خواتا بگاونڈی آغیل سراوڑی خواتا مسکین دا آغیل سراوڑی غریب دا وسط نکی گی اللہ بندگانو چانس دا سرا او اصدقہ تو رد البلا حدیث مبارک کی را دی چیز سوک صدقہ کئی دیبانی با بیمارین نرے